عسلامة اسمي هيكل نخدم اكسبير في كونسنتريكس تونس هوني نوفر حرفانا ان سبورت تكنيك دو كاليتي من الهاردوير ومن السوفتوير بيان ايفيدامون اون مي اون ايفيدونس نوتر اكسبرتيز من الكونسي وسبورت تكنولوجيك وحتى من الاناليز الى كومبريونسيون دو كونسوماتور اترافير اون ايكيب جون اي ديناميك في بيروتنا في اللاك في الشرقيه. بالطبيعة الاكسبيرونس تكنيك هي ان افونتاج بور نو، اما اهم حاجة لوجو عليها عند لي كانديدا هو لو ريزونمون لوجيك اللي يخلينا نفسروا لي كونسيبت تكنيك بطريقة سهلة ويفهموها الناس الكل. Voilà, je vous remercie d'avoir contacté notre département et je vous souhaite une excellente journée. Au revoir. Vous n'avez pas à être un ingénieur pour pouvoir nous joindre parce que dans tous les cas, vous allez poursuivre une formation d'un mois. Comme ça, vous aurez une idée concernant les outils que vous allez utiliser pour répondre aux attentes des clients. في كونسنتريكس نخدموا بالاسبري ديكيب يعني معنا باش تلقى سوبور نتاع تكنيكال اناليست والتيم ليدرز اللي هما بيدهم بداوا مع كونسنتريكس وكبروا معاها. معنا باش تبداو بسي دي اي فورماسيون برودوي ريمونيري باش تتمكنوا من خدمتكم. نوفر لكم زادا ان سالير اتراكتيف تري موتيفون كومبليتي بار ان سيستيم دو بريم. بريم مونسويل دو برودكتيفيتي، بريم انويل دو روندمون و ان بونوس سور تشالنج. بالطبيعة ترانسبور غراتي، تيكي ريستورون 210 دينار، assurance group, prime d'ancienneté, prime de ramadan et beaucoup d'autres avantages chez Concentrix. Pour que nous nos collaborateurs découvrent Mahana, nous offrons un plan de carrière et des opportunités d'évolution grâce à nos politiques de formation. Mais si vous avez un peu de temps, vous pouvez parler français, anglais, italien, vous pouvez vous attendre. Et j'ai Mahana.